أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل وسلم على نبينا محمد. اللهم صل وسلم على نبينا محمد. اللهم صل وسلم على نبينا محمد، كما تحب وترضى، كما تحب وترضى، كما تحب وترضى، كما تحب وترضى، كما تحب وترضى. اللهم لك الحمد ولك الثناء ولك المجد. اللهم لك الحمد وإليك المشتقي، وأنت المستعان وعليك التكلان. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى، تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى. الرحمن على العرش استوى، له ما في السماوات وما في الأرض، له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. الله لا إله إلا هو، له الأسماء الحسنى. الله والله والله أكبر كبيرا. الله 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 أكبر كبيرا. الله الله والله أكبر كبيرا. أستغفر الله، أستغفر الله، أستغفر الله. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا رحمن أغثنا، يا رحمن أغثنا، يا رحمن أغثنا. اللهم إنا نجعلك في نهورهم
ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم. اللهم عليك بالساهرين. اللهم عليك بالساهرين. اللهم عليك بالساهرين. إني عزت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. إني عزت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. إني عزت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. ربي أني مغلوب فانتصر. ربي أني مغلوب فانتصر. ربي أني مغلوب فانتصر. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين أمهلهم رويدا. والله غالب على أمره والله عزيز ذو انتقام. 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 وأن الله موهن كيد الكافرين. وأن الله موهن كيد الكافرين. وأن الله موهن كيد الكافرين. मौला करीम इस दम को सुनने वाले हर फर्द व बशर, हर मर्द व औरत, बच्चा, बूढ़ा, जवान जो भी है, जो भी इस दम को सुने, जिस घर में ये पढ़ा जाए, जिस दुकान में ये पढ़ा जाए, जिस जगह ये तिलावत किया जाए, सुना जाए, ऐ मालिक उस घर को, उस दुकान को, उस आदमी को, उस इंसान को, उस मर्द को, उस औरत को, उस बच्चे को अल्लाह शरीर की शरारतों से, हासदीन के हसद से, साहिरीन के जादू से उनकी हिफाजत फरमा और हासदीन के हसद को, शरीरों की शरारतों को, साहिरीन के जादू को वापस उन्हीं की तरफ लुटा। उनकी तदबीरों को, उनकी चालों को रद्द कर दे और वापस उन्हीं की चालें उन्हीं पे उल्टा। आमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ताहा मा अंज़लना अलैकल कुरआन लितश्क़ा इल्ला तज़किरतन लिमन यख्शा तंज़ीलन मिम्मन ख़लक़ल अर्ज़ वस्समावातिल उला अर्रहमानु अलल अर्शि इस्तवा लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़ि व मा बैनहुमा व मा तहतस सरा व इन तजहर बिल क़ौलि फ़इन्नहु يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى. الله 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 أكبر. الله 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 أكبر. الله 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 أكبر. أستغفر الله أستغفر الله أستغفر الله. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا رحمن أغثنا يا رحمن أغثنا يا رحمن أغثنا. اللهم إنا نجعلك في نوره ونعوذ بك من شروره. اللهم إنا نجعلك في نوره ونعوذ بك من شروره. اللهم إنا نجعلك في نوره ونعوذ بك من شروره. اللهم عليك بالساهرين. اللهم عليك بالساهرين. اللهم عليك بالساهرين. إني أعوذ بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. إني أعوذ بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. إني عزت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. ربي أني مغلوب فانتصر. ربي أني مغلوب فانتصر. ربي أني مغلوب فانتصر. إنهم يكيدون كيدا
وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا والله غالب على أمره والله عزيز ذو انتقام والله غالب على أمره والله عزيز ذو انتقام والله غالب على أمره والله عزيز ذو انتقام وأن الله موهن كيد الكافرين وأن الله موهن كيد الكافرين وأن الله موهن كيد الكافرين اے میرے مالک اسلام کو سننے والے ہر فرد و بشر مرد و عورت بچہ بوڑھا جوان اے اللہ جس گھر میں یہ تلاوت کیا جائے جس دکان میں یہ پڑھا جائے جس دفتر میں یہ پڑھا جائے جس جگہ میں یہ سنا جائے پڑھا جائے اے میرے مالک ان تمام لوگوں کی حفاظت فرما حاسدین کے حسد سے شریروں کی شرارتوں سے ساحرین کے جادو سے اے اللہ ان کے جادو کو ان کے حسد کو ان کی شرارتوں کو ان کی چالوں کو واپس انہی کے اوپر لوٹا اور ان کی حفاظت فرما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى الله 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 أكبر الله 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 أكبر الله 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 أكبر أستغفر الله أستغفر الله أستغفر الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا رحمن أغثنا يا رحمن أغثنا يا رحمن أغثنا اللهم إنا نجعلك في نورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نورهم ونعوذ بك من شرورهم اللهم عليك بالساهرين اللهم عليك بالساهرين اللهم عليك بالساهرين إني أعوذ بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب إني أعوذ بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب إني عصت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب ربي إني مغلوب فانتصر ربي إني مغلوب فانتصر ربي إني مغلوب فانتصر إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا والله غالب على أمره والله عزيز ذو انتقام والله غالب على أمره والله عزيز ذو انتقام والله غالب على أمره والله عزيز ذو انتقام وأن الله موهن كيد الكافرين وأن الله موهن كيد الكافرين وأن الله موهن كيد الكافرين اے میرے مالک اس دم کو سننے والے اور جس جگہ یہ دم پڑھا جائے سنا جائے اے میرے مالک ان سب لوگوں کی حفاظت فرما حاسدین کے حسد سے شریروں کی شرارتوں سے ساحرین کے جادو سے اے اللہ ان سب کو محفوظ فرما کے ان کے حسد کو ان کے جادو کو ان کی شرارتوں کو ان کی چالوں کو واپس انہی کے اوپر لوٹا دے اے میرے مالک جس گھر میں پڑھا جائے اس گھر میں اپنی رحمتوں کا نزول فرما اے اللہ تمام شیاطین جنات حاسدین ساحرین سے اس گھر کی حفاظت فرما اے میرے مالک اس گھر کے رہنے والے تمام افراد کی حفاظت فرما
اے میرے مالک، جس دکان میں پڑھا جائے، جس دفتر میں پڑھا جائے، جس گھر میں پڑھا جائے، جس فیکٹری میں تلاوت کیا جائے، اس کو اپنی اس دکان میں، اس دفتر میں، اس فیکٹری میں، اس جگہ میں اپنی خیر و برکت کا نزول فرما۔ اگر کوئی پریشان ہے تو ان کی پریشانیوں کو دور فرما، اگر کوئی کسی مشکل کے اندر گھرے ہوئے ہیں تو اللہ ان کے لیے آسانیاں پیدا فرما۔ اللہ تو اس سے یہ دعا کرتے ہیں، تیرے عاجز بندے ہیں، اے اللہ اس دعا کو، اس دم کو لوگوں کے لیے نفع مند بنا دے۔ آمین یا رب العالمین۔